جي ڀاء ڪير آ؟ سائين مان آهيان سائين. ڪهڙو آ ڀاء؟ السلام عليڪم. الله سائين منهنجا الله سائين رب سائين معاف ڪجانء. ڇا ٿيو سائين ڇا ٿيو؟ يار بس ڇڏ مان پنهنجي گهر ۾ بزي آهيان. گيلن ڪري پيا تهان. تهان کي تنهنجو منهن ڏٺم نه منهنجو ڇرڪ نڪري ويو. ڇڏيس منهنجو منهنجو نقصان ٿيو. خير ته آهي. ڇڏ نه ڪر نه نه ڪر نه. ڇا ٿو ڏسي اها ئي ساڳي پئي ملي آ. ٻي ناهي ڪئي شادي اها ئي آ. مان چيو اندران ڪو مسئلو ٿيو آ. بس الله پناهه ڏي منهنجو ڇرڪ ڪڍي سڄا ڪين ڪيري ڇڏيئي. وڃان پيو پاڻي ڀرڻ وري ڇا کوٽو ٿي. ڇو ڀلا توکي مزو ايندو آ ڇا ڪنهن کي چيڙائڻ ۾ يا ڪو خود. مان تنگ نه ٿو ڪيان توهان کي بس توهان سان ڪو رشتو آ ڀت ڀت سان گڏ هوندي. ناهي رشتو منهنجو توسان رشتو ناهي نه مون ڏي توهان شادي ڪارڊ موڪلدا ڪيو نه خيرات منهنجو توهان سان رکڻي ئي ناهي هرو ڀرو توهان رشتو ڳنڍيو آ. ڀت ڀت سان گڏ. ڌوڙ وجهوس ڀت ڀت کي باهه لڳو سر کي مان ڪهڙو آزار ڪيو آ مان پنهنجي حساب ڪوئي مسئلا نهين آپس ۾. رڪويسٽ ڪرڻي هئي هي رستي تان موٽر سائيڪلون ته هٽايو مون کي اچڻ ۾ ٿوري دشواري ٿي ٿئي ائين. ڇو بابا منهنجو پنهنجي دروازي تي هي this is my house in your جڳهه مان پنهنجي جڳهه جي ڀرسان پئي آئي هون. سائين مون کي ٿورو ڪشٽ ٿو ٿئي اچڻ ۾. هيڏي ڪاڏي ٿو اچين روڊ تي وڃ نه هي منهنجون جايون آهن منهنجو موٽر سائيڪل بيٺيون توکي وري پر هي پارڪنگ جي جڳهه آهي موٽر سائيڪل. تنهنجو ڪم what is nonsense in your between in the loss of the communication. ان جي معنيٰ سائين؟ ڌوڙ وجهي منهنجي منهن ۾ ان جي معنيٰ اها هئا. اڇا الائي ڇا ڏند ڏئي نڪتا آهيو گهر مان الائي ڇا. ڏند جي ڳالهه ناهي توکي تو ته خيال ڪندو ڪر. مان وٽ ڪا شيء ڪونهي نه ڪا شيء گهرجانء مان جيڪي شيء آ وڪڻي ڇڏي آ بس ڪٻاڙ ۾ ڪا شيء ناهي مونکي ڪو. نيلام ڪري ڇڏيو اٿو. ها بس ڇڏيو مونکي پنهنجي ڪم ڪرڻ ڏيو. هن پلاٽ جي ڪڏهن نيلامي آ؟ ڪنهن جي به ناهي نيلامي ماڻهو چار ماڻهو ڏسن ٿا معزز هتي سٺا ماڻهو ويٺا آهن سفيد ماڻهو عزت وارا ماڻهو ويٺا آهن. انهن جي وچ ۾ توهان ويٺا آهيو. ان جي وچ ۾ تون ويٺو آهين لعنتي ر سمجهه ٿو ڪر مان انسلٽ وارو ماڻهو آهيان. ماڻهو ڏسن ٿا بيٺا سامهون. ماڻهو ڏسن ٿا ها وعليڪم سلام بس. اڇا نڪري آيا ٻاهر تائين رڙين تي نڪري آيا. تون غلط ڳالهه آ نه ٿورو به ڳالهائبو آ فضيلت سان ڳالهائبو آ سٺو ڳالهائبو آ مون سان ڪوئي ڌيڙي پوي مسئلو آ. پنهنجا مسئلا سڄا مان ڏي کڻي ٿو اچي چار ماڻهو ڇا چوندا هيء هڪڙي سٺي ڪالوني هو ڇا ٿو ڪري همراهه. وا سلام سائين. سلام نه ڪيائين سائين بجو ٿو ڏي توهان کي. بجو نه ڏنائين. اڇا چئي ٿو هتي گوڙ ڪيو اٿو. هتي گوڙ ڪيو اٿو بجو توکي ڏنائين گوڙ تو ڪيو آ هتي اڄ تائين ڪوئي دروازي تي خالي نه ويو آ. مسئلو اهو آ ٽيون چوٿون ڏينهن ٿيو آ مان ائين ويندو به نه آهيان فريش نه ٿيو آهيان ٻيو توهان جي گهر ۾ واش روم ته هوندو. مڃيو ئي نه اها ئي اڄ ڳالهه پنهنجي مڃيائين نه تڙ ڪندا ڪيو ڊزائين ڏٺي ايمان سان مان چوان ٿو ته ڪو تيزاب سان تڙ تڙ ڪندا ڪيو روز ڪبو آ تڙ فريش رهندو ڪر. اها ته صحيح ڳالهه آ تائين صفائي نصف ايمان آ. نصف ايمان آ تو تڙ نه ڪيو چي مان ڇا بيبي لوشن سان تڙ تڙ ڪرين. پڇڻو توهان کان واش روم آهي نه توهان وٽ باٿ روم جنهن ۾ وينجهبو آ. ها ڪڍائون. توهان به وينجهندا آهيو؟ ٻه آهن هڪ ڪموٽ آ هڪ اتي ڪجهه هت ڪندو آ ڪجهه هت ڪندو آ. نه نه وينجهندا به آهيو يا سروس اسٽيشن تي ويندا آهيو سروس ڇو سروس اسٽيشن تي ويندو آهيان ڇو ڪم جي ڳالهه ڪر ٽو the point. وينجهڻ کان پوء ٽوال به استعمال ڪندا هوندو. ٽوال ڪندو آهيان تيل هڻندو آهيان صابڻ هڻندو آهيان لوشن هڻندو آهيان شيمپو هڻندو آهيان this is ماء تڏهن وڃي ڌپ ويندي آهي. ڌپ ته توهان مان نه ويندي آهي ٽيون ڏينهن کان وٺي. سائين مسئلو اهو آهي مان ٽيون چوٿون ڏينهن ٿيو آهي مان نه تڙڪيو آهي ويندو نه آهيان ڏاڍو معنيٰ پريشاني لڳي پئي آهي. سو وينجهڻ کان پوء توهان ٽوال ته استعمال ڪندا هوندؤ. اهو ٽوال مون کي رڳو ٿوري دير لاء کپي، وينجهي ڪري بس لڱ اگهي توهان کي واپس ڏيان. Nonsense, nonsense, this is the ڇوٽي تنهنجي ميموري آ. ڳالهائين ڇا ٿو؟ مان پنهنجو پرسنل ٽوال باڊي جو توکي ڏيان؟ نه مان نه ٿو ڏئي سگهان. ڪا ڳالهه ئي نه، انسان هڪ جهڙا هوندا. نه نه ڌوڙ وجهي ان مان مونکي ناهي ڪرڻو توسان مونکي مان ڇو پنهنجو پرسنل توکي ٽوال. ٽوال نه اٿو گهر ۾؟ آهي ٽوال، ٽوال هڪ کان چار ڇهه اٺ ڏهه. ٽوال گهر ۾ اٿو وينجهي ڪري ليٿڙيون پائيندا هوندؤ. تون ليٿڙيون پائيندو آ، تون ليٿڙيون پائيندو آ، تون پائيندو آ مان نه پائيندو آ. ٽوال تون وٺڻ آيو آ مان نه وٺان مونکي ٽوال ناهي مان نه ڏيندو. وينجهي ڪري ڏيندم ڪهڙو گسي ويندو سائين. ڇو ڏيان ڇو ڏيان مان پنهنجو ٽوال مان پنهنجي گهر. مڃو ته ٽوال اٿو ئي نه. آهي آهي ڏيکاريان. ڏيکاريو. اتان ٻاهر به گيلري ۾ ڏيکاريان ٿو ڇت ٽوال آهن رنگا رنگين. ڪو هڪڙو ڏئي ڇڏيو. هر فرد کي هر الڳ پنهنجو پنهنجو ٽوال آ سمجهي مان پنهنجو ٽوال باڊي جو توکي نٿو ڏئي سگهان. ڪهڙا ماڻهو يار ٽوال نٿا ڏيو. ڌوڙ وجهي ماڻهو ۾ بابا ڇڏي. ٿوري دير لاء کڻي اچو ٿورو. نه مان کي ناهي ڏيڻو ٽوال. جيڪو هجي پراڻو سراڻو ئي هلندو. ناهي منهنجا بابا ناهي. وڏي ڳالهه آهي يار توهان ڇا ٿا سمجهو اسان وٽ ٽوال ناهي. ته توکي پنهنجو ٽوال آهي ته وڃي ان سان ڪر نه. مون وٽ آهي نئون آ ٽوال صفا پني پيڪ آ اها کولڻ نٿو چاهيان نه خراب ٿي ويندي. ڪهڙا ڪنجوس آهو بکيا آهو اهو ڪڏهن ڪندؤ ڇڙو ڏسندا آهو ته نئون ورتو بس پائي ٽوال استعمال ڪر نه. اهو پيو هجي ته سٺو ٿو لڳي نه توهان وٽ ناهي ته اها ڳالهه. آهي مان وٽ ڏيانء ٿو پر ڪجهه خيال ڪندو ڪر هر ڳالهه ۾. چار ماڻهو ڏسندا ٽوال جي ڪري هتي بيهه تي. وڏي ڳالهه آهي يار ٽوال نٿا ڏين يار ٽوال ڏيندا ڄڻ خراب ٿي ويندو ٽوال هنن جو ڄڻ. ٽوال وٺ هي ٽوال ڪج هڻ. هي ڪهڙو ٽوال آهي هي ته ميرو آهي سڄو. ميرو آهي ته گند کي صاف ڪندو نه. هي داغ لڳل ته بجلي بند ٿي وئي مونکي جنريٽر هلائڻو آهي. ور هنن به جنريٽر آ منهنجو ڪم آ. داغ لڳل آهن ٽوال کي ڪنو ٽوال آ. ڪنو به ته ڄائين ٿو نه توکي سٺو آ استعمال نٿو ڪرين. وٺ نه وٺ هڻ پاڻ کي مونکي کارس آ چنبڙئي خبر پوي. بيڪار ٽوال ڪنا ٽوال استعمال ڪندا. ڪنا ٽوال ڪندا بس جهڙو آهي ته ڏنو مانء نه اهو ئي آ. مان به وينجهي ڪري ساڙي ڇڏيندم. ها وينجهي ساڙي ڇڏجان. موٽائي نه ڏيندومانء. نه ڏي اسان پوء ڪو تو وٽ هل. کارس جي چمڙي ۾ پوي هن ته ياد ڪجانء ته هٿ ڪمپني کي ڌوئيندو آ ڪتڙيء کي ڪتي آ اها مان ان جا صاف ڪندو آهيان ٽوال کي کڻي نڪتو هليو ويو پنهنجو ٽوال استعمال ڪرن ئي نه ٿا وري اسان جو ٿا ڪريون. ڇا يار ڪهڙا ماڻهو آهيو يار توهان عجيب ماڻهو آهيو. ڌوڙ وجهي ماڻهو ته توهان آهيو توهان کي شرم نه ٿو اچڻ کپي. کڻي وڃ ٽوال موٽائي نه کڻي اچجانء وري ٻيهر دروازو کڙڪائجانء وري ڏس. توبه توبه. موٽر سائيڪل تي نه چڙهه. چڙهان ڪونه ٿو سائين، چڙهان ڪونه ٿو، وڃان ٿو هتان. پنڌ آيو آ، لعنتي نه پنڌ آيو آ، موٽر سائيڪل تي نه چڙهه. عجيب ماڻهو آهي يار، ٽوال ڏنو اٿو اهو به ڳالهايو ٿا هيڏو يار. ٽوال ٻڌو، نئون ٽوال ڪڍي ڇڏيو، اهو پراڻو ٽوال هو نه، اهو ڪتي کي ڏيئي ڇڏيو، اهو استعمال ڪري، تان نئون ڪڍيو.